کوئٹہ ء حکومت ء نیمگ ء چہ جوڑ بوتگیں ارزان بازار مہلوک ء آسراتی دیگ ء سرجم ء بے سوب، گیشتریں اسٹال ء سرا ہژدری چیزانی کمی ء سبب ء شہری جیڑہانی آماچ آں۔ جیکب آباد ء یک جنلکے نہر ء کپتگ ء بیران بیتگ، چشکہ بیران بوتگیں جنلک ء پجار 5 سالیں علیزہ ء نام ء چہ بیتگ۔ ویل اے ڈی کالونی ء پیش اتکگ۔ ویل ء پد دمگی مردم ء پولیس ء چک نہر ء چہ کشتگ ء ہسپتال ء سر کتگ۔ جعفر آباد ء دمگ حفیظ آباد تھانہ ء حد ء بند ء تیرگواری ویل ء زالبولے بیران۔ پولیس ء ردا زالبول آئی ء لوگ واجہ ء تیر جتگ، چرشی ء پد ملزم تتکگ۔ اسلام آباد، صوابی اٹک ء جتائیں دمگ ء زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ء ردا زمین چنڈ ء ترندی 4.4 ریکارڈ بیتگ، جبکہ جہلانکی 14 کلومیٹر۔ زلزلہ پیما مرکز ء ردا زمین چنڈ ء مرکز اٹک ء دمگ برہان ء چہ 11 کلومیٹر شمال مشرق ء نیمگ ء بیتگ۔ سبی ء لونی روڈ گلو شہر ء نزیک ء دو موٹر سائیکل نیام ء ڈیک ورگ ء آسر ء سئے مردم ٹپی، یکے بیران۔ ٹپی مردم ٹیچنگ اسپتال سبی ء سر کنگ بیتگ انت۔ پنجگور ء دمگ وشبود ء ناشناسیں سلاہ بندیں مردمے تیرگواری ء آسر ء مختار ولد خیر جان بیران بوتگ۔ پولیس ء ردا ویل ء پد ملزمان تتکگ انت۔ ایف سی بلوچستان ساؤتھ بلیدہ اسکاؤٹ ء چیردستی ء ضلع کیچ ء سب تحصیل نوانو ژامران ء پرمڑائیں جرگہ برجم دارگ بوتگ۔ آئی ء تہا دمگی عمائدین، معززین ء شرکت کتگ۔ جرگہ ء امن ء امان ء قیام ء عوامی ذمہ داری ء درپیش جیڑہ ء سرا تفصیلی گپ بیتگ۔ ڈونلڈ ٹرمپ ء وائٹ ہاؤس ء ایگزیکٹو آرڈر ء سرا دستخط کنان ء ٹریڈ ایکٹ ء ردا تیوگیں دنیا ء چہ امریکہ ء آیوکیں چیزانی سرا 150 روچ ء واستہ 10 درسد ٹیرف جتگ۔ اے چیزانی تہا معدنیات، کھاد، دھات، توانائی آلات، زرعی مصنوعات ء درمان ہوار انت۔